بسم الله الرحمن الرحيم. واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين. لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين. إني أريد أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين. فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين. فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري سوءة أخيه قال يا ويلتى أعجزت أن أكون مثل هذا الغراب فأواري سوءة أخي فأصبح من النادمين. من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. ولقد جاءتهم رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون. إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم. إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم. मज़मून हसद के बुरे नताइज। इंसानी मुआशरे में खून नाहक का पहला वाक़या हसद ही की बिना पर वाक़ हुआ। मतलब आदम अलैहिस्सलाम के दो बेटों में से एक मुत्तकी बेटे को जिसकी कुर्बानी कबूल किए जाने पर वाज़ेह हो चुका था कि वो हक़ पर है, दूसरे बेटे ने मारे हसद के कत्ल कर दिया और बाद में पछताने लगा। इसी तरह अगर तुम भी ए बनी इसराइल मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम से इस वजह से हसद करोगे कि ये आखिरी नबी बनी इसराइल में से क्यों नहीं हुए और कत्ल खून रेजी करने लगो तो दुनिया में भी जलील किए जाओगे और आखिरत में अज़ाब भुगतोगे। जो शख्स नाहक किसी की जान लेता है तो वो सिर्फ एक ही शख्स पर जुल्म नहीं करता बल्कि दर हकीकत उसका दिल हयात इंसानी के एहतराम
اور ہمدردی کے جذبے سے خالی ہوتا ہے۔ اس کے برعکس جو شخص انسان کی زندگی کی قدر کرتا ہے اس کے اندر وہ صفت پائی جاتی ہے جس پر انسانیت کے بقا کا انحصار ہے۔ اسلامی حکومت کے اندر رہتے ہوئے اسلامی نظام کو الٹنے کی کوشش کرنا بدترین جرم ہے۔ اس کی سزا یہ ہے کہ ان مجرموں کو قتل کر دیا یا سولی پر چڑھایا جائے یا ان کے ہاتھ پیر کاٹ دیے جائیں۔